أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. मिलकर पढ़ें। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. मुझे बात से पढ़ो। بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. خا زبر خا. خا زبر خا. با يا زي بي. با يا زي بي. خبي. خبي. را ألف دو زبران. را ألف دو زبران. خبيرا. خبيرا. را زبرا. را زبرا. حا يا زي حي. حا يا زي حي. رحي. رحي. قاف دو زين قن. قاف دو زي قن. رحيق. رحيق. شين زبر شا. شين زبر شا. ها يا زير هي. ها يا زير هي. شهي. شهي. دال دو پیش دن. دال دو پیش دن. شهيد. شهيد. عين زبر ع. عين زبر ع. ऊंची बात से आइन जबर आ. عين زبر ع. ضا या زير ضي. وا يا زير ضي. ميم دو زير من. ميم دو زير ميم. عظيم. عظيم. قاف زبر قا. قاف زبر قا. را يا زير ري. را يا زير ري. با ألف دو زبر بن. با ألف دو زبر بن. قريبا. قريبا. كاف زبر كا. كاف زبر كا. را يا زير ري. را يا زير ري. كري. كري. ميم دو زير من. ميم دو زير ميم. كريم. كريم. ميم زبر ما. ميم زبر ما. جيم يا زير جي. جيم يا زير جي. مجي. مجي. دال دو پیش دن. دال دو پیش دن. مجيد. مجيد. ميم پیش مو. ميم پیش مو. حا يا زير حي. حا يا زير حي. محي. محي. قا دو پیش تن. قا دو پیش دن. محيط. محيط.